ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له ولا نظير له ولا مثيل له ولا مثل له لا ولد له ولا والد له ولم يكن له كفوا أحد ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وحبيبنا وحبيب ربنا وحبيبنا وحبيب ربنا وكريمنا ورحيمنا ورحمتنا ومرشدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعضا قال الله تعالى في مقام آخر وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين وما كان لنفس أن تموت إلا بإذن الله كتابا مؤجلا ومن يرد ثواب الدنيا نؤته منها ومن يرد ثواب الآخرة نؤته منها وسنجزي الشاكرين وكأي من نبي قاتل معه ربيون كثير فما وهنوا لما أصابهم في سبيل الله وما ضعفوا وما استكانوا
والله يحب الصابرين وما كان قولهم إلا أن قالوا ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين صدق الله مولانا العظيم سلام على خير الأنام وسيده حبيب إله العالمين محمد بشير نذير هاشمي مكرمه عتوف رؤوف من يسمى بأحمد كسرة آدم محمد نوي پیدا پیدا کرے بخود نوے دا دنیا کل جہان دا محمد پوری پیدا دے محمد دا ہما جہان آباد هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحمي خدي مغنى بيشك بند دي نور كل وعد صفات دي پرشتيا یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما شوق سر درود شریف اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد في أول كلامنا اللهم صل على محمد في أوسط كلامنا اللهم صل على محمد في آخر كلامنا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على روح محمد وعلى أرواح محمد في الأرواح وعلى جسده في الأجساد وعلى قبره في القبور واجب القدر ډیرو معززو مشرانو او د تیری جمعې د وعدې مطابق راغلو عوامو خواصو عاشقانو نن جمعه باندې د صحابه کرامو هغه درد د صحابه کرامو هغه شیبه د تکلیف او د تکالیف په صحابیاتو باندې او د اهل بیت مبارکو
په اوخ کو لمدو غریوانونو او د صحابه او ناقرار زړونه ان شاء الله د رب العالمین په امداد او نصرت سره به نن د خاتم النبیین رحمتا للعالمین جناب رسول الله صلی الله علیه وسلم دا حیات طیبه مبارکا دا آخری لمحات و بیان انشاء الله العزیز دا خپل ناچیز و معلومات و پرناکی پا مختصر انداز سرا انشاء الله ستاسی مخت پیشکم او دا رب العالمین نا پا دی بیان سرا دا اللہ نا دا اللہ رضا اغارو دا اللہ نا دا اللہ رضا و لقاء اغارو او دا اللہ نا دا اللہ دا محبوب من او محبت او عشق اغارو انشاء اللہ دا بیان مقصد زمانگا دا جمود تقاریرو حقا داوی چی من دخبل محبوب دا شان نا بار بار خبر شو دا حضور علیہ السلام دا جون دا هر لمحینا دا هغی دا ملگور صحابه و عاشقانو دا هغی دا حالاتو نخبر شو نزمان زلطا و یو قسم پا دی سر سکون ملاو شی چی زمان دا محبوب صحابه و دا محبوب علیه صلاة و سلام پا عشق و محبت کی سرنگ زندگی تی رکره دا او هغی دا جون غرض او غایه دا گرزولی و چی اللہ و دا اللہ محبوب رضا شی بس دا هغی دا جون غایه ام دا غوا بیا من پا خپل نزد جن باندے پا خپل زندگی باندے پا دے بیان اور دو سر نظر ثانی کو چھ من کی سم رکو تاہینی دی زمان بی بیانو کی سم رکو تاہینی دی بچو کم زامنو لرگانو کے انگورگانو کے خپلو پردو کی سم رکو تاہینی دی چھ دہا غوینا اگوی را بچ کو راوی باسو او دہ حضور پاک دہ عشق و محبت درس ور تور کو دی وجن حضور علیہ السلام فرمائی تاسے بچو تا ادب ور کی ادب ور توخائی پا تلاوت دا قرآن او پا ادب دا اہل بیتو او حضور علیہ السلام و سلام فرمائی دا منز امر ور تکوی انشاءاللہ العزیز دنن بیان چھ منگا دا مخ کی جمعی وعدہ کرے و اللہ رب العزت نغوارم چھ دا حضور پاک روح مبارک رانا ناراض نشی دا حضور پاک عشق زمانگا پسینو کی اللہ نور سیوا کی او دا حضور علیہ السلام پا دے غم جن او رز باندے دا صحابہ و درد او فکر اگے کی منگنا زیادت او کوتاہیو نشی صحیح طریقی سر بیانو کو اللہ رب العالمین دے ما گناہگار تا اول او تا سے نیکانو تا ثانین دا قبول شوی عمل ذریعہ و وسیلہ و برزی عزیزانو حضور پاک بیان میں دیتا رسولیو چھ حضور علیہ الصلات والسلام دروازے مبارک تا صحابہ کرامو حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ او حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت سیدنا علی المرتضی رضی اللہ عنہ او حضرت سیدنا بلال رضی اللہ تعالی عنہ دو حضور پاک صلی اللہ علیہ وسلم تکلیف سیواو حضور مبارک میں بلال رضی اللہ عنہ دروازہ کے ولاڑو حضرت علی رضی اللہ عنہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما حضور پاک میں امہات المؤمنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تا او فرمائل اے دا مومنان و مورے ستا ارمان پورشو تا او فاطمہ روان شئی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا حیاء و دا ادب غرو حقیم مبارک او فرمائل محبوبہ حضرت علی شیر خدا والاردے پیو اگبانی دے حضور صلی اللہ علیہ وسلم یو اللہ مبارک دے حضور پا بی بی فاطمت الزہراو بل لاس دے حضور پاک پا عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہاو بی بی عائشہ رخصت و آغستو
او د کور طرف تا پډیر نه امیدی سر روان شو او محبوب ته او فرمایل آقا مولا زما مور او پلار تا نه قربان شا بیا راشه کور تا او زمون د سره بلشوه اور په خپل دیدن باندې مړکا حضور پاک وته فرمایل رازم ان شاء الله بی بی عائشه رضی الله تعالی عنها روان شو زه سوئم په دیوال باندې لاس کې خودو او د عائشه رضی الله تعالی عنها د زړه نه د چغې او سوری را ووتلې د صبر انتها وه. حضرت علی شیر خدا راغی او د بی بی فاطمه الزهرا رضی الله تعالی عنها چهره انور چې اولیدل حضور پاک مې د بی بی فاطمه الزهرا په تندی باندې لاس کېښود. ورته وی اے بچی جانی جاړما ودا جدایستان نه دا نا خود رب العالمین امر دے تمام انبیاء کرام دنیا ترال دنیا نلال ابو البشر ادم علیہ الصلات والسلام دنیا تراغ دنیا نلال داود علیہ الصلات والسلام دنیا تراغ دنیا نلال سلیمان علیہ الصلات والسلام دنیا تراغ دنیا نلا ابراہیم خلیل اللہ علیہ الصلات والسلام دنیا تراغ دنیا نلا اسماعیل ذبیح اللہ علیہ الصلات والسلام دنیا تراغ لا بی بی فاطمت الزہرا رضی اللہ تعالی عنہا نا قرار شوا ورطوی بابا جان معلومی گی دا چتم رخصت اخلی و بابا زمان دکور نا قرار زمان دکور تکلیفا زمان دبچو درد ما بدر باری نبوت ستاغی گی ترولو استاد غیگی نب تسلی ملاو شا من بیماران براغلو استاد کور دیدن استان آباد با روغ رمت کور تلاو یا رسول اللہ بی با من کم اسپتال تزو. حضور علیہ الصلات والسلام مبارک علی شیر خدا تی شارو کلاور توی دارو خصد کان علی شیر خدا بی بی فاطمت الزہرا رضی اللہ تعالی عنہ رخصت کر حضرت عبداللہ ابن عباس رئیس المفسرین او دا قرآن کریم طالب العلم دا قرآن مترجمہ دا قرآن کریم مفسر امام المفسرین رئیس المفسرین عبداللہ ابن عباس ابراغ یو لاس حضور علیہ الصلات والسلام دا علی سے پوگ پریوت بل لاس مبارک دا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما پوگ باند پریوت. کلچ دروازے دروازہ کلو شلا نبار پا دروازہ کے مخامخ حضرت بلال رضی اللہ تعالی عنہ او ابا ہریرہ رضی اللہ تعالی عنہ او عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہما گولان والار خوصے بسوک برکت لینشی دا ارچا پا مخبان دی اخ کرا روانی دی واللہ العظیم دا ارچا زر غش اوالو دا ارچا زر پا غش دا رسول اللہ باندی رنگ دی دن نظر پروت ہے لیکن زر کی طاقت شدینا ارے حضور پاک تکتل نشی بلال رضی اللہ تعالیٰ عنہ ہوتا حضور پاک اشارہ اکڑا ورطوئے بلالا
اے بلال دی خوارا شا. بلال رضی اللہ تعالی عنہ حضور پاک سرا روان شو و پزان کوئی نشلو دو حضور علیہ الصلوۃ والسلام لاس مبارک اونی ولو اور قدم شمر پوری زان تاوی را تاوی کل لاس مبارک تندی تراؤنی کل بلال لاسن مبارک خلی تراؤنی کل بلال سینی تراؤنی بلال رضی اللہ تعالی عنہ نا قرار چغی اوہلے ویفداک ابی و امی یا رسول اللہ زمانہ نا قرار دے اے اللہ محبوبا لگ پا محبت را تا اگورا. بلال رضی اللہ تعالی عنہ دو حضور علیہ الصلات والسلام سن کے روان دے حضور علیہ الصلات والسلام سرد تکلیفا سرد دردا حق پر پتنگان صحابو رتا بسمکو طول صحابو ویل الحمدللہ حضور علیہ الصلات والسلام خود پاک دا جامع و صفات والا شخص پیدا کرے سیبا حضور علیہ الصلات والسلام پزربانی درد او تکلیف تیرا ولو خو صحابو تے درد او تکلیف نرسولو صحابی کرام نظم جن کول. بلال رضی اللہ عنہ ډیر خوشاله شو و الحمدللہ حضور علیہ الصلات والسلام کو تبسم کو حضور علیہ الصلات والسلام تا صحابہ کرام ولار دی یو طرف تا بل طرف تا لوی لوی جماعت نه صحابہ ولار دی انصار ولار دی مهاجرین ولار دی بوډاګان ولار دی نوجوانان ولار دی ماشومان ولار دی حضور علیہ الصلات والسلام منس کے روان دے صحابہ کرام کو گوبان دے لاسی خو دے دے او منبر تا محبوب علیہ السلام رسید لو. واقعہ اگدد مختصر را اخلاق حضور علیہ الصلات والسلام منبر بان دے تشریف آوری اکڑلا حضرت سیدنا ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ تے او فرمائل ودغاری سور یارا دغاری سور یار صحابہ کرام را تراغن کا حضرت سیدنا ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ مبارک اشارہ اکڑلا دخلین آواز کی جنا لا سن مبارک دا سکڑل اے صحابہ کرامو اے صحابہ کرام نور آواز دزڑ نوزی نا دخلین نوزی لا سن دا سکڑل او پزے باندھ کی ناسو پجڑاش حضور علیہ الصلات والسلام تو فرمائل اے دغاری سور یار چستا دا حال لے نہ صحابہ کرام بسو قرار نہیں و ابو بکر صحابہ تواز ابو بکر صدیق پاس دو وی اے صحابہ کرام د خپل خپل زین رانی زیش د حضور پاک اخیری خطبہ دا دبی آواز سرا حسنین مبارکان دلیل دری زین را منڈکڑلے علی شیر خدا حسنین لازن اونیول ورطوی بچو کی نئی قرار دلتا حضور علیہ الصلات والسلام ورطوازو کو وعلی فیض گلان د جنت را ترا اولی گا یو بم یو سنگت ادری گی بل بم بل سنگت والاری حسنین مبارکان دنور پشانتی زلی دن کی گلان دو حضور علیہ الصلات والسلام یو خوب الخوان والار دی حضور علیہ الصلات والسلام دن بے خبر اکڑا ورطوی اے صحابی کرامو زمان بعد زمان دا اہل بیت سرمی نساتی زمان اہل بیت مخفکوئی حضرت سیدنا عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ یونا قرار چغکڑ اللہ ورطوی یا رسول اللہ یا حبیب اللہ یا شفیع المذنبین ومحبوبا اہل بیت بستا سوک خبکی
زخوان چستا اہل بیت تسوک پا بیت بسترگ گوری زدہ انسان ایمان والا نگنما زدہ زمان سرداران دی عمر رضی اللہ تعالی عنہ علی سے تو فرمائل کہ ما تسمرا خاندان رسول گران دے زدہ دی من انتہا نشم کولے او دا زکا کہ حضور علیہ الصلوۃ والسلام فرمائی لیو کہ زما دے بچو سر مینہ کوئے اللہ رب العزت منگوتا سے دا ہر قسمہ بے ادبی نہ محفوظ او ساتھ وے آمین بے ادبی خراب شے دے قسم کو خدا چھا بے ادبی کرے دا ایمان اللہ دے زڑنا وستلے ایمان اللہ دے بدن نہ وستلے او چھا دا ادب مظاہرہ کرے دا اللہ رب العزت دے ایمان بند دروازے ور تکلاو کرے آمین حضور علیہ الصلات والسلام مسجد نبوی شریف تلاڑو صحابہ کرام ٹول راجم دیو ٹول چار چا پیرا دو حضور علیہ الصلات والسلام خلے مبارک تگوری حضور علیہ الصلات والسلام لمبے صحابہ تا دا اہل بیت ادب و احترام دا ہوئی قدر بیان کو بے حضور علیہ السلام فرمائل گور زستا سے سرا پا جامعہ کی پاتے شویم زستا سے سرا پا بے معاشرہ کی پاتے شویم خدا نہ خستا ما تک دے چاس حق وی ما تک چا سر زور سے تے کڑے وی ما تک چا باندے سلمان شوی زم انسانم بشرم او کمان سے شوی نو تاسی موجودہ چکم کسانی ز اوی تدخل خوان درخواست کم کدے چا پا ما باندے پیسی وی چز اوی لے دے پیسو انتظام کم او کما باندے چا ذاتی سے بدوی چ زمان خپل بد واخلی کده چا سوی ز اغه هر سره تیاری زکا چې پیغمبر نبی د وخت زمانه هغه بد قوم نه قرضار نه دی هر مسلمان له دا درس او تدریس ته هر مسلمان له دا تعلیم دی چې دنیا کې پکار نه چې د مرګ نه وړاندې حساب وکړي د چا قرضار نه شه د چا مال یو نه سم د آخرت کې هر څه بخلې شي خو پردې مال نه بخلې کی اخیرت کی زہر سے بخل و امکان شتا منظر نہ قضا دے عن قریب جا اللہ دے رحمت دروازے کھلاو کی نفل نے اللہ کو فرض قبول کی زکات دینے دے اور کرے عن قریب جا اللہ دے دا صدقات او خیرات نہ روالی او پر زکات کی قبول کی خبر ہے ساتھی عزیزان پردے مال وچ یوڑ کتا پو دنیا کے دے سجدو باندے دا ٹول بدن کہ نخی لگولی کو پردے مال دیوڑو اللہ دی سجدو تا نگوری او کد جہان تول کال او عمر روجہ دار لارشی اللہ دی روجو تا نگوری چھ پردے مال دی دان سر یوڑو نو حضور پاک صلی اللہ علیہ وسلم ادری دو او صحابو تے او فرمائل کد چا پا ما باندی سوی نو آگوی کولیش عکاشا رضی اللہ تعالی عنہ دا مبارک جیسے پزل کے دل لوئی ارزو تمنا او دا زکا چی عکاشا رضی اللہ تعالی عنہ بیمارو او اس طبیب علاج کا ولی نشو عکاشا رضی اللہ عنہ ام مبارک ادری دو گوتا مبارک ہی وچھ تک وی فداک ابی و امی یا رسول اللہ ما تا اجازت ویز خبر کو ما ورتوی اے عکاشا خپل خبرو کا ورتوی یا رسول اللہ یا حبیب اللہ یو غزو کران تا خپل اوخ و خلا ما باندے چکرال زو لگی دلمان حضور پاک و تو فرمائل اے عکاشا تا ما سر احسان کو راش اخفل بدل دران والا عکاشا رضی اللہ تعالی عنہ صحابہ کرام تو فرمائل اے صحابہ کرام دا زمود حضور پاک خبر دا فام کوئی جذبات کران شئی حضور علیہ السلام تو فرمائیل اے صحابہ کرام او کاشم ما سر احسان کی تاسی مخت ادری گئی ما او کاشا رضی اللہ تعالی عنہ مبارک مخت راغ صحابہ کرام حیران دی چو او کاشت او گورا
دمر لوی جرأت تو گورا ورتو یا رسول اللہ منی سر جواب را کئی یا حبیب اللہ یا شفیع المذنبین ومحبوبا تاچ کل زو حلما نظما پشا باندی کمی سولن نو حضور پاک و تو فرمائل اے عکاشان زبدت اخفل لم اوچت کما او سرنگ چی ما وحلی اغرنگ نان گزار اباسا ورحمتا للعالمین استاد اخلاق قربان ورحمتا للعالمین استاد شان قربان ورحمتا للعالمین زک خستا مطالق اللہ فرمائی لی وانک لعلا خلق عظیم دا صفت دستار اللہ رب العالمین پخو اخلاق باندی منور کرے حضرت سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ راوی ورتوی اے عکاشا سل چکی زمان اباسا خو رسول اللہ مبارک تا تکلیف مور گوان حضور علیہ الصلوۃ والسلام ابو بکر توی ما سر احسان کے کبد وی نیا رسول اللہ زعو بد وی قرار کے نا عمر فاروق را پاسید جلال کے راگ عکاشا رضی اللہ تعالی عنہ ورتا او فرمائے اے عمر بن الخطاب ستا جلال تا سلام ستا کمال تا سلام ستا من و محبت تا سلام ما پر ایز اخفل کار تا حضور مبارک وی کینا کینا ولی حضور علیہ الصلوۃ والسلام مبارک وی عکاشا راشرانی ازدیشا ويا رسول الله يا حبيب الله لن مبارك بزخبل اوچت كما اجازه راك حضور عليه السلام فرمائل دے رخدا کلے چ لن مبارك ددی اوگو مبارک ترا او رسولو نو کاش رضی اللہ تعالی عنہ یو چغ کر آواز کو اللہ اکبر صحابی کرام حیران دی او عکاشمی دو حضور علیہ الصلوۃ والسلام پا مہر نبوت باندی خلقی خود اللہ ورتوی یا رحمت للعالمین واللہ تی پو یو دوارا تشفا ملاو شویوا واللہ دی جہان ٹول طبیبان میں استعمال کرل خدا می ارزو تمنا و چستا مہر نبوت کل کما عن قریب ما تبا اللہ رب العالمین دنیا کی شفا را کی او اخرت کی رب العالمین دے جہنم اور رابان دے حرام کی حضور فرمائل اے صحابہ کرامو سوک جنت لی دلغوالی سوک جنت لی دلغوالی نو عکاشتا اگوری دا جنتی انسان دے او کاش رضی اللہ تعالی عنہ فرمائل یا رسول اللہ یا حبیب اللہ یا شفیع المذنبین واللہ العظیم کستا دلاسا خپریدا استاد اہل بیت دلاسا سلزلی ٹکڑی ٹکڑی شما بے بم زما اری و عضو د بدن استا اہل بیت تو معافی کئی زما تانا بدل اغسل غرض ندی یا رسول اللہ ما دا خیرت سوچ بھی کر رہا سرو اسنے چ حکاشا دو حضور علیہ الصلوۃ والسلام در رحمت نبی برخش دام یرزو تمنا وا حضور علیہ الصلوۃ والسلام صحابہ او تو فرمائل جے صحابہ او بیاون کدے چا پما بانی صحق وی پما دے چا سمال وی صحابہ کرام او فرمائل یا رسول اللہ زمن ہس نشتا بس حضور علیہ السلام او فرمائل اے صحابہ کرام ما تا سل دو شیان پر خودل یوم درت قران پر خودو بل مدر تا سنت پر خودل یاد چاہتی تا قرآن و سنت نتا سر اگردانی اکڑا نجا خودے امداد بدر نلارشی بس مختصر سو خبری اوشوئی حضور علیہ الصلوۃ والسلام مبارک میں صحابہ کرام تو فرمائل اے صحابہ کرام زما بدر کے طاقت کم بے ما کور سا ارسوئی حضور پاک صلی اللہ علیہ وسلم جمع ٹیم برابر دے صحابہ کرام تا حضور علیہ السلام اشارہ کی وے صحابہ کرام اوڑان دی شئی سب اوڑان دی کی مسلیتا نا جرعت چھا سر دے
دا جرأت شاکم نشتا. حضور پاک صلی اللہ علیہ وسلم پڑے تکلیف حالات کے پناس تبان منز ادا کو. حضور علیہ الصلات والسلام دا مسلی نے دیکھا ابو بکر صدیق ادرے دلو او امامت ادا کو. اللہ دے منگو تا سے بار بار مدینی طیبی تبوت لے کر دلتا درے وارا وارا میں حراب دی درے وارا وارا میں حراب دی دارن بے آغا میں حراب دے چھ حضور پاک صلی اللہ علیہ وسلم یار پا آخری وقت حضور علیہ الصلات والسلام کے امامت توڑان دے شو مسلی دے رسول اللہ باندے اون درے دلو دے نبی علیہ السلام پا امر باندے جمع توڑان دے شو زکا چھ بار بار اصرارو خود حضور علیہ السلام بمسلہ اون درے دو. سیدنا علی المرتضی وی زمانی دی پرب ذل جلال قسم وی چہ دی ابو بکر دی فیصلی حق حیران کرم بس مظلوم کار پر خودو چہ دا حسی خورتا نوی کہ دی موسیٰ حارون علیہ السلام ملگر وزیر دے نظمہ وزیر ابو بکر صدیق رضی اللہ عنہ دے تولوی الحمدللہ. حضور بو فرمائیل اللہ وی اے موسیٰ زان سر وزیر بوزا مرگر بوزا حارون علیہ الصلات والسلام بوتلو او اللہ رب العالمین ما تا او فرمائل زان سردی یار بوزا مرگر بوزا اے ابو بکر ستا انتخاب اللہ کرو اللہ را تا او فرمائل چی محبوب تا ہجرت کے نزان سر ابو بکر بوزا تولو الحمدللہ. اے ماول چی دا ابو بکر شان سمر شان دے ادب زان کی ادب را وستل پکار دی دا استاد زمنگ دے اولیاء کرامو کے نظام الدین اولیاء رحمت اللہ لے لوی ولی کامل لے یہ لوی شان خاون دے تخپل مرشد داو دست پارا دے کزی امرو کزر اوڑا دے کزر اوڑا آو دا کزی برنی ولی وا اگی ورطاو فرمائل چھنا بچی کزی پزمکا کی دا پا او دست کے دبل چانا تعاون غختل دا خلاف سنت فلحاظ لان دے کے نظام الدین اولیاء لاسون لان دے کزی کے خدل خپل مرشد ورت گوری اگر چکل دا کزا کا گئی دا دا لاسون دا سکی ورسرا چکوزا را پری دی بے دا سکی دا حالات خپل مرشد اولی دل سبا باندے بیا او دسکی نو نظام الدین اولیاء رحمہ اللہ تا خپل مرشد متوجہ شو ورته یی بچی دا پټکی والا او دس کوم چرندام پټکی را وا اوس ورنه چې پټکی ورته ورکو هغه داسې برنی ولې و داس په لاسونو باندې هغه ورته و فرمایل بچیا دومره تکلیف ځان ته ولې ورکې دا هغه سترګو کې وخ کې لاړې وای حضرت ستا پټکی دی دا خو د عام چا پټکی نه دی کنه مال به د بیخ کاری چې دا زما د بدن نه لاندې وي مال دا ادب کاری چې زما د بدن نه دا اوچت وي. نظام الدین اولیاء خپل مرشد توجه وکړه او په ډېر لن وخت کې داسې مقام ته ورسولو چې کاغه واقعات ته بیانوم نو خبره بل طرف ته ځي خو راځم د دې پورې چې ادب ځان کې راوستل پکار دي. الله دې د معاشرینه بې ادبي ختمه کړي قسم به خدای ابو بکر صدیق رضی الله تعالی عنہ وہ جا نماز باندھے او ندرے دو مسلح باندھے او ندرے دو. حضور علیہ الصلات والسلام دنن تشریف آوری اکڑا درشل تا ادرے دلو حضور پاک صلی اللہ علیہ وسلم تا مورد مومنانو حفصہ رضی اللہ تعالی عنہ مورد مومنان عائشہ رضی اللہ تعالی عنہ دا مبارکان رالی حضور علیہ الصلات والسلام سرا یو سن کے ابو بکر روان بل سن تا عمر فاروق روان دوڑ چکل دروازے تا ارسیدل دی دوڑ روا پشلو حضور علیہ الصلات والسلام پو درشلو باندے لاسن مبارکو لگول دعائی اکڑا یا اللہ یا رب العالمین دا ابو بکر سر دس ملو شا چی ابو بکر تان خوش آلے تد ابو بکر نہ خوش آلے یا رب العالمین عمر سر دس ملو شا چی عمر تان خوش آلوی او تد عمر نرازی وی بے مبارکان تم خخور کوی تا سارش دوار لرگان مبارکان شیخین ادری دلی
حضور علیہ الصلات والسلام دن نکړو حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا حضور علیہ الصلات والسلام لاس مبارک تاو کړي لاس وګوان دي چوري هغه لاس مبارک تاو د حضور علیہ الصلات والسلام غیږی مبارکی او د حفصی رضی اللہ تعالی عنہا غیگ مبارک او د عائشہ رضی اللہ تعالی عنہا غیگ مبارک دا دری والا رب العالمین یوز اکڑی دا حضور علیہ الصلات والسلام کوٹی تا چکل حضور علیہ السلام دن نکی دلو حضور علیہ الصلات والسلام ادری دلو دا بیمار حالات رنگ مبارک نورم تغییر شو شنڈی مبارکی اخذولی بی عائشہ رضی اللہ تعالی عنہا پوینشو والتوی حفصیتا اے بی بی حفصہ رضی اللہ تعالی عنہا لقرارو کا حضور پاک میں چاہ سر خبری کئی حضور علیہ الصلات والسلام او فرمائل اے دا مومنان و مورے اے عائشی اے حفصی جبرائیل علیہ الصلات والسلام راگے وی اللہ رب العالمین پما او تاسبان دی سلام وائی و تاسبان دی سلام وائی دا ہوئی سلام تاس قبول کی بی بی عائشہ رضی اللہ عنہ فرمائی بے بر عزی اللہ اکبر حکیم الامہ بی بی عائشی پسلو خوڑا لیوا چھے بے با جبرائیل دے دربار تراشی ہو کنا بے برا دی حالات خدا سی دی چھے محبوبا ساد جدائی حالات دی دا خبری دا سی دی لندن بشارت سن رازی حضور مبارک فرمائل اے دا مومنان و موری سوکم دنیا کی پاتی کی گنا کل من علیہا فان ویبقا وجہ ربکا ذل جلالی والاکرام ویبقا وجہ ربک ذل جلال حضور علیہ الصلات والسلام تسلی ورکڑا کٹ مبارک تا او رسول حضور علیہ الصلات والسلام پوزکی مبارک باندھ واچولو عائشہ رضی اللہ عنہا فرمائی کہ حضور علیہ السلام سخت تبی ونولو ما تے او فرمائی اے عائشہ نند پیر شپدا نند پیر مبارک شپدا وعائشی رضی اللہ تعالی عنہ استاد شان نہ قربان شم سلوی شان اللہ در کرے دے حضور علیہ الصلات والسلام تعالی ورتو یا رسول اللہ زمار زو تمنا دا چھ اے محبوبا ننش پا ما سر زمار کوٹا کیو کی حضور پاک و تو فرمائی اے عائشی ستا کوٹا کی بھائی ما ستا دا کوٹی انتخاب رات شوے دے نوری بی بیان را اغاڑی بی بیان تے او فرمائیل اے بی بی حفصہ اور ازواج متحرات مبارکان تے او فرمائیل خفکی گئی ما دا عائشی پا کوٹا بان اکتفا ہو کئی ٹھولو او فرمائیل یا رسول اللہ یا حبیب اللہ کم کوٹا چستا خو خوی کم زی چستا خو خوی واللہ دا رب العالمین مخو خوی زمان با ولی خو خنوی زمان امدہ کوٹا خو خدا چار چاپی ربی بیانی کی ناس تلی بی بی عائشہ رضی اللہ تعالی ناتا حضور پاک اشارہ اکڑا اوی لگی اوبر اوڑا حضور علیہ الصلات والسلام تے کنڈول دا خورو کی اوبر اوڑلی حضور علیہ الصلات والسلام مبارک نے ورطا او فرمائل اے عائشی مسوا کرا کا دے وجہ نچے پلار مفاد کی گی رور مفاد کی گی او وقت در تبینو مسوا شریف سنت تے مسوا کر تخلقی لن کئی او بیائی پدی شندو باندے پدی غاخونو باندے لگ او اخری اگر چی دا دیر سخت حالات وی دیر کم خلق سوچ دی طرف تدی خدا دان سر یاد ساتی بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائل چھ ما ورتا مسواک شریف روڑو نما پخپل خلک لن کو ومز بی خلو او بیا می د حضور پاک پدی شند مبارک او لگولو د حضور علیہ السلام تب دمر سخت شوا دمر بدن نا قرار شلو چھ حضور علیہ السلام شند مبارک کلاوی دلینا مالک اوبرا غسید حضور علیہ الصلات والسلام کو شند مبارک میں واچولے
نبی علیہ الصلات والسلام مبارک می شنڈ مبارکی کلو کللی او ماته فرمایل اے د مومنانو مورې مسواک راک مسواک بی بی عائشہ فرمائی ما ورته په خوخونو مبارک لګولو سو ظلم ما په خلو کې وهلو بیا به مې هغه ته خلو کې وهلو حضور علیہ الصلات والسلام مبارک بار بار به صحابه کرامو تپوس کولو اے عائشی زما صحابه څنګه دی بار بار به دا خبر هغه کولا ما فرمائل اے دا اللہ محبوبا طول صحابه کرام کرد تلی دی طول مسجد نبوی کی ناستی حضور علیہ الصلات والسلام برک شپ سیوا سخت شلا شپ سخت دلا حضور پاک میں تکلیف سیوا کی دلو د پیروز مبارک لا شروع ندا صبح صادق قریب شو حضور علیہ السلام ما تو فرمائے اے عائشی تبار لا رشا او علی شیر خدا تو آیا چراش علی شیر خدا راغ بیا داغی نباز زنان لاغ علی سے براغ عبداللہ ابن عباس سے براغ نور صحابہ کرام مشران راغ نبی علیہ السلام سنگ کے ناستی حضور علیہ الصلات والسلام فرمائل اے صحابہ کرامو یو خبر زما خیری و رہی ہر نبی تچ اللہ رب العالمین دا کمز انتخاب کی دا وفات انتخاب رتو کی اللہ اغا خیری کور گرزئی بس دا خبر اکڑا نور خبر حضور پاک نشوی کولے علی شیر خدا و صحابہ کرامو عرص ازان سر نوٹ کول خبر نوٹ کولے دین بعد حضور علیہ الصلات والسلام دوی تو التا سے لان شوئی بیا بی بیان رالی بی بیان مبارکو بیا ملاقاتو کو بیا ہوئی لارے داغین بعد حضر ابوبکر صدیق رضی اللہ عنہ مبارک اغور پوری راغے نبی علیہ الصلات والسلام مبارک و تو فرمائی لاس صحابہ کرام و سرا اغوی تا تسلی ورکا صحابہ کرام خوشالکا صحابہ ضرور تا تسلی ورکا او بکر صدیق راغے منبر تا ادرے دلو یو خواب الخوائل دل خو خبر نشوی کولے یو خواب الخواب اولی دل خبر بے خلی مبارک تراغلا بیا با واپس لارا بیا بے خلی مبارک تا خبر راغلا بیا با واپس لارا حضرت سیدنا عثمانی زنورین رضی اللہ تعالی عنہ اغا مبارک راب اچت شو او حضرت سیدنا ابا بکر صدیق تی اگبان دلاز کی خودو ورطوی اید محبوب دغاری سوری آرا صحابہ کرام نے تسلی ورکا تادا حال لے وی فرمائل و عثمانی زنورین اے عثمان ابن عفان زما خلقی خبر جوڑی گنا واللہ العظیم اغلم حاترات مخترال مالد غاری سوش پا مخترال در رحمت للعالمین نورانی مخم مخترال آردین حضور پاک سترگی مبارکی ورغلیوی ما بے شند مبارک تلیدل ما بے لبان مبارک تلیدل ما بے چہرہ انور تلیدل واللہ العظیم اے عثمان ابن عفان جہان طول خوشالی او طرف تکا او دو حضور پاک دے تبسم ندک شند مبارکی دے تبسم ندک لبان مبارکا اے عثمان دا بل طرف تکا دا سویل نشما اے عثمان زن نورین تسوائی عثمان زن نورین آواز کی اے صحابی کرامو ممتا جناب رسول اللہ رحمت للعالمین امام الانبیاء تاجداری حرم جنابی محمد الرسول اللہ منگتے قرآن را رسولو منگتے سنت پری خودل منگتے اخلاق پری خودل منگتے اعمال پری خودل منگو تاسب دیو بل سر منکو دیو بل سر بمحبت کو زمنگا مشرانو خپل میں سیو تاریخ پری خودیو دیو بل سرنو کے بے شراب سکل یو بل سر بے دشمنی کولی حضور علیہ السلام زان سر جمال رو جمالی منگتا پری خودلو حضور علیہ السلام جلال رو جلالی منگتا پری خودلو اے صحابہ کرام منگتا چھے نبی علیہ السلام کم دن پری خودے دے کم تسلی رہتا پری خودے دا دین بل آلہ دنشتا دینا او نبی اگورو منگو تاسی سو خبری اکرے و بیکی ناس حضرت سیدنا بابا کتوی پاس گیا اس خصو آیا اب ابا بکر صدیق پاس ہی دلو
آواز کی اے صحابہ کرام واللہ العظیم مال دنیا کے رب العالمین دیر خوشحالی راکڑی وی خدا طول خوشحالی یو طرف تکا او د جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خوشحالی بل طرف تکا دی دوران کی بی بی فاطمہ زہرا دا مسجد نبوی شریف دروازی ترالا دروازے اٹکولا آواز کی اے ابا حسین اے ابا حسین راشا ابا حسین راگ ورتوی اے فاطمی سحالے ورتوی واللہ العظیم دا جناب رسول اللہ سرداسی خبری روانی دی زتنگی دلے نشما بی بی عائشنا قرار دا حفظنا قرار دا حضور علیہ السلام فرمائیل علی سیبت آوازو کا علی شیر خدا را گئی کلچی علی شیر خدا را منڈکڑلا وار گولان دا جنت رالل حسنین رالل حضور علیہ السلام علی شیر خدا توی اے علی حسن را نزدی کا حسین را نزدی کا یو طرف تا پسینہ مبارک باندی دو حضور علیہ السلام امام حسن سر کی خودو بل طرف تا حسین ابن علی سر کی خودلو او بی بی فاطمہ زہراتا حضور فرمائیل اے فاطمہ اے فاطمی ما ترا نزدی شا دا دو کون سردار مبارک نا قرار شو حسین ابن علی ورتوی اے بابا جانا اے بابا جانا ما بغی کسو کلو بئی حسین ابن علی ورتوی اے رور قرار شا دا محبوب زرمنا قرار دے حسین ابن علی مبارک میں حضور علیہ الصلات والسلام شنڈی ورنی ذکر دا حسین پو شنڈی کی خود لے ورتوی اے حسین اے حسین ما تا دیر گرانی زما در سرمین دا زدر سرمین کوما اے حسین استقامت پیدا کا طول عمر چا سر نک نوی چا سر پلار نوی چا سر مور نوی اے حسین مخ خدر نہ اخلما مخ خرا کا نور دیدن بحل تکو حسین ابن علی آواز کی اے بابا جانا زدی چا تپری خود لما علی شیر خدا کی کیوں نہیں ولو ورتوی بچڑی دی خواشا حسن ابن علی مجاڑی بی بی فاطمہ مجاڑی جڑا دو کوٹی نسی واشوا دی دوران کی جبرائیل علیہ السلام را گئی ورتوی اے رحمت للعالمین اللہ سلام کی اللہ سلام کی اللہ سلام کی بے او فرمائل عزرائیل علیہ الصلات والسلام راگے میکائیل علیہ السلام راگے اسرافیل علیہ الصلات والسلام راگے سلور مقرب فرشتی ولاڑی دی حضور علیہ الصلات والسلام تا میکائیل علیہ السلام راگے اے اللہ محبوبا خوخستا دا رب العالمین وی دل تپات کی گی کال ترازی جبرائیل علیہ الصلات والسلام ہوئی اللہ ہوئی دل تپاتے کی گی الترازی اسرافیل علیہ الصلات والسلام ہوئی دل تپاتے کی گی اللہ ہوئی الترازی عزرائیل علیہ الصلات والسلام والارض وی فرمائل اے عزرائیل رب العالمین کی سب سرالی گلئی اغفیس لکوان حسین ابن علیم دا خبری اوری فاطمہ زہرام دا خبری اوری آواز اوری خسو گوری نا حضور علیہ الصلات والسلام عزرائیل علیہ الصلات والسلام مبارک ورتوی یا رسول اللہ روح درنا اخلما در رب العالمین فامر روح راکا حضور فرمائی روح والا کلچ روح مبارک تا عزرائیل علیہ الصلات والسلام اشارہ کی دا اللہ پو حکم باندی نبی علیہ الصلات والسلام بانی درد راگی ورتوی اے عزرائیل قرار شا تکلیف دا مرگم دا ورتوی اے دا اللہ محبوبا سل تکلیفنا یو تکلیف تا ترا دے سل تکلیفنا پاتی دی وی اغدی چا تفری خودل ویستا گننگار امت تپراتی دی حضور مبارک میں فرمائیل او عزرائیل زمایو درخواست و اوراو
اگر یو کم سلا طول پا ما باندی امبار کا خوز ما امت سر احسان کوا اے امت جناب رسول اللہ حضور علیہ الصلات والسلام بانی تکلیف راغ بی بی عائشہ وی مازگیری اوریدل بی بی فاطمہ وی مازگیری اوریدل حضور علیہ السلام بدن مبارک رفیدلو اسرائیل علیہ الصلات والسلام اللہ رب العالمین جبرائیل را لیگی اسرائیل تو آیا کہ زما محبوب را روان دے اگر سلوار تکلیف طول ما دو محبوب دو تکلیف دو برکتا دو امت نور تل ریکلو اسرائیل علیہ الصلات والسلام مبارک و تو فرمائل اے دا اللہ محبوبا تکلیفون اللہ رب العالمین سنبارسل سا امت مبارک شاہ حضور مبارک و فرمائل اللہم اغفر لی امتی امتی یا اللہ زما امت بخنو کا اسرائیل علیہ الصلات والسلام تو فرمائل داستار امبئی کلمہ وا چکل پیدا شوی او دا دے اخیری کلمہ دا چکل دنیا نہ روانے گی حضور مبارک و فرمائل اے اسرائیل علیہ الصلات والسلام زما امت سر احسان کوا دا دین آباد روح مبارک دیزے تراغ بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا تا حضور فرمائل اے فاطمی اے دا حسنین مورے خیل کوا تکلیف نہ برازی مصائب برازی سینب اور تغٹ ساتی الگ برازی تند برازی مصائب برازی بچو تے مو فرمائل ددین آباد حضور علیہ الصلات والسلام تولو صحابہ کرام تا سلام لیگی زما پٹلو سلام وائی سوک چی قرآن و سنت سرمین ساتی زما با جنت کی گوانڈین دی دوران کی بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا فرمائی حضور علیہ الصلات والسلام دو کوٹے مبارکینا یورن آرہ غنڈ شلا دا کوٹا ٹولا منور دا زمان سرگو کار نکولو یو پڑک لو اب کوٹے مبارکینا دا پڑک اسمان طرف تلاڑو علی شیر خدا فرمائل انا للہ و انا الیہ راجعون دی آواز سرا علی شیر خدا دو حضور علیہ الصلات والسلام کو محباب مبارک باندی شنڈگو لگولے او حضور علیہ الصلات والسلام تے او فرمائل اے دا اللہ محبوبا زلس کل نئی چی ماتا سر بیعت کرو ما خپل زوانی تان قربان کران خو نندی آواز پری خود لما نندی چاہتا پری خود لما حسنین مبارکان می دو حضور علیہ السلام پوتا والان دی امام حسین رضی اللہ تعالیٰ نو مور تورغاری وطلو وی اے گرانی مورے موتا بنا قرار زردل تقرار اولو اس بچا تزو حضور مبارک سن کی پروتے حسین ابن علی رضی اللہ تعالیٰ نو زمکی طرح پری وطلو امام جلال الدین سیوطی رحمت اللہ لے لکلی دی چپدی کوٹا کی یو آواز او شور جوڑ شو ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اگر مبارک تا خبر لار چھے ابو بکر صدیقا جنابی محمد الرسول اللہ لار لو مبارک میں دروازی تراغ ہے حضر عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ناستدہ کوٹک میں علی شیر خدا والار دیں او بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بار مبارک اولا ردان سر مبارک دیوار سر لگو لے دے پلار مبارک راگ ورسو اے گرانی لوری اس یتیم شلی اس یتیر شلی ورسو فرمائل بابا جانا زمادی پر ربد کا بے قسم ہوئی زمادی پر ربد محمد الرسول اللہ قسم ہوئی چی زماد زڑ نزڑ لاڑلو تشکال بت فاطمہ و بابا جانا علی شیر خدا تا درخواست کا زمی قراری گینا چی خپل محبوب تلاڑ شما علی شیر خدا آواز و وریدلو پا منڈا باندی بہر را اوتلو حسنین مبارکان می دو حضور مخی تناسی عائشہ رضی اللہ تعالی عنہا رالا
ورتو يا حبيبي يا خليل حضور مبارک تا واجونه کوي حضور علیہ الصلوۃ والسلام مبارک می سترګې مبارک ورغلې دي ابوبکر صدیق مبارک پر پرېوتلو ورته आवाज کوي یا خلیل اے زما ګران دوستا شاله دې پری خود لما تا خو ما سره وعده کړې وي محبوب علیہ الصلوۃ والسلام نے لاسنا چاپیر سن او کو کو باندې او جلل حسین ابن علی ور ترانګ دا ابوبکر صدیق کو کو باندې لاس کې خورو چې حضرت ابوبکر صدیق ولیدل او حسین ابن علی تخفض مکناسی ورته وای بابا جانا والله العظیم بدن کی طاقت ختم دی مالک دی کی والا او جناب رسول اللہ تم ادروا ابا بکر صدیق حسین ابن علی غی کی نیولے دے دخلین دا الفاظ لارل و یا رسول اللہ یا حبیب اللہ لکھ اگورا دا ابو بکر بغی کی حسین ابن علی دے حسین ابن علی تو گورا دو حضور علیہ الصلوۃ والسلام سترگی مبارکی ورغلی دی حسین ابن علی تا ابو بکر صدیق پتندی بانی خل کرلو ورطوی بچوڑی اکور تلارشا قرارو کا حسین ابن علی دروازی مبارکی نرا اوتلو دو صحابہ اکرامو راتل اللہ شروع شو بس صحابہ اکرام راتل اللہ چوک قراری گیو اس عبداللہ ابن مسعود میں دروازہ کی پروت ہیں بلال رضی اللہ تعالی عنہ دو حضور علیہ السلام دروازہ کی پروت ہیں ابا حریرہ راغے ورتوی و عبداللہ ابن مسعود آغی رحمت للعالمین تلار شاہ یا ما تلار پریدہ چند چاپ و جبان دی سنی منگتا اللہ بناوری کردی پا قرآن و سنت بان دی عبداللہ ابن مسعود آخیری دی دن دی دروازی نا خواشا عبداللہ ابن مسعود نا قرار دی بدن بانی لرزان رالل ابا حریر دن نلارو حضور پاک تا ادری دا تلو مبارک باندی لاس کی خودلو تلی مبارکی دو حضور علیہ السلام کل کرل او بیور تا فرمائل یا رسول اللہ یا حبیب اللہ درے ورز بہو گے ہما تاب ما تا چہرے انور کارک للا زما لگا بخت مشولا زما تندہ بخت مشولا یا رسول اللہ اس با زما تندہ زما لگا سو ختمی ابا ہو رہ رتن نرے عبداللہ بن مسعود او ما غرنگی پروتے بلال رضی اللہ عنہ را گئی ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائل و بلال زان استقامت والا اتوان بلال رضی اللہ عنہ فرمائل رسول اللہ ما غستا پو منک زان قربان کو مال میں قربان کو جبران لارا طاقت بدن میں لارو یا رسول اللہ یا حبیب اللہ سچ مدینہ منور کی ما تستر کی نگڑے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ بلال رضی اللہ عنہ بہر راوتلو منڈی وحلی عبداللہ ابن عمر ور پسراغے ور توی اے بلال کم خروانی بلال رضی اللہ تعالی عنہ او فرمائل زچ چا تپروتو ما اغیران استر کی پٹکڑلی زپ مدینہ کی نور سکو ما عبداللہ اللہ ابن عمر وی قرار شا موت علی چس پری خود لی دی ایو نبی دا سخفل امت تا پری خود لی دی لگ قرار شا بلال رضی اللہ عنہ قرار شو یو دم مدینہ منور کی واویلا جوڑ شلا عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ سیرت ابن شام لکلی عمر فاروق رضی اللہ تعالی عنہ بمند باندی کورتا لارو عبداللہ ابن عمر ورپس لارو ویلیدل عبداللہ ابن عمر سو اے بچوڑی زما تور راکا تور باندھ سکے بابا وہی زما تور راکا اور تو اے بابا جانا تور باندھ سکے وہی بچی مخی تمرا زال کچا اویلی چی جناب رسول اللہ وفات دے سر سے قلم کو ما و عمر دغر عمر تا
العالمین سر کرے دے خود جانان مینہ دمرا غالب شلا چھ حواسی کار پرے خودلو عبداللہ ابن عمر پا منڈا باندے را گئے ابو بکر صدیق دوئیں یا ابو بکر صدیق پلار میں دماغو کار پرے خودلے دے تو اے را غستی دا اسینا چھ خلق مڑنے کی ابو بکر صدیق ور پسی علی شیر خدا عثمانی زنورین اولی گل ور توی پا دلاس آئی را والی جمعہ تیرا دننکی جمعہ تر آگئے ور توی اے عمر ابن الخطاب ما سرکینا چکینا ولیا ور توی وما محمد الا رسول نبی محمد مگر یو رسول لے قد خلت من قبله الرسل تیر شوید دو پشانت نور پیغمبران آیا کالا چی دا پیغمبر زمانگ نشہید چی یارن پخپل مرگ وفان چی نمانگ با دین نشاتزو منگ با قرآن پریدو منگ با سنت پریدو تا شکونا دا قرآن منگ دا سوئی ترغیبی را کرے تعلیمی را کرے او بگر صدیق رضی اللہ عنہ تسلیو شوا عمر رضی اللہ تعالی عنہ مبارک اغیل سبق ورکو درس ورکو حضور علیہ الصلوۃ والسلام مبارک پدی بیان باندے دا ابو بکر صدیق او دا عمر رضی اللہ تعالی عنہ انشاءاللہ واخر دعوانا الحمدللہ رب العالمین بیاد اللہ رب العالمین واقع نبیخ انشاءاللہ دا حضور پاک تدفین دا غی خخول دا غی جنازہ انشاءاللہ دا بے بیان دا پار انتظار کوئی دعاو کے رب العالمین دا حضور پاک صلی اللہ علیہ وسلم منا محبت یا رب العالمین زمنگا دا طول نصیب وگردے اللہ کریمہ دا حضرت سیدنا عمر ابن الخطاب رضی اللہ عنہ دا حقی حق منہ دا حقی اغا درد یا اللہ زمانگا دا سنو دردونہ اگر دے اللہ کریم آدم دا تولو فریشانی ختم کے سمر دوستان دے لرے انہیں زین راضی اللہ دا تولو دارات لل قبول و منظور فرمائی دعاو کی سمر مشران زمان وفات شوی دی اللہ دا تولو قبور منور معطر کے اللہ کریمہ سمر مرگری دی جامعی ترازی اللہ دلیر اونی زین راضی اللہ دا تولو پر اصلو کی خیر و برکت واچے سمر بیماران دی پدی حاضر جمع کی اللہ تولو دا شفائی کامل عاجل اور نصیب کی اللہ سو قرضاران دی اللہ دا قرضون نے اخلاص کی دعاو کی زمان بازی دا دی ضروریات او حوائی دی اللہ تا پی علم دے اللہ تی دخپل خزانون پورا کی اللہ کریمہ دا حیاء و دا عزت جن را نصیب کی اللہ کریمہ چاہتا مسوال تا خلو برابر مکی اللہ دا اولاد و زمانگا و دا بچو و دا مدرسی اللہ تا حفاظت و فرمائی اللہ کریمہ دی ملک حفاظت و فرمائی یا اللہ یا رحمان یا رحیم یا نور السماوات والارض وما بینهما و یا رب العرش العظیم اللہ تمام اسلامی بلاد اللہ کا غیر عراق دے اللہ کا فلسطین دے کا کشمیر دے کا افغانستان دے اللہ دا دنیا سمر اسلامی بلاد چی دی خدای تے پا امن و امان او پا شریعت محمدی باندی خیستہ کی بے دعاو کی اللہ کریمہ کمو کافرانو کمو مرتدینو چیزا منگا زرعو دردولو فاقای نامدار باندے او دا آغی خلاف بے دبی کرے دا اللہ کریمہ دنیا کی ورت سزا اخے اللہ دنیا کی ذلیل کی اللہ دنیا کی شرمندہ کی او یا اللہ منگ درنا دا فرانسی پخار کی اللہ دا عمر او دا علی شیر خدا پشانت بہادران غارو یا اللہ دا سی بہادران خلق پکے پیدا کی اللہ چی دا فرانسی دغی ذلیل ہوتا دغی رزیلان ہوتا دغی بیوقوفان ہوتا دغا دا پیغمبر دشمنان ہوتا عبرتنا کا سزا ور کی او اللہ کریمہ خدایا پدغی کارٹونونو باندے دا ہوئی سو کسان مردار شویو نو ٹول دنیا ور باندے جاجو نو اکرل دا کافر و سلویخ ملکونو باچہان فرانسی تلالل او ہوئی سریخہ مرازی اکرلا او نن دا جناب رسول اللہ بیدیو شوا یو ملک فرانسی تا دمکی ور نکرا او فرانسی تا دا اونال دا بد ولی کری تر دی مافیو غالا مسلمانان سنن او در دیدل یا اللہ دا فرانسی دا صدر او دا وزیر اعظم او دا کابینی زرن او در دے رب العالمین اگا خلقو چی دا پیغمبر علیہ السلام دا بے دبی گت راہ کلے دا پا کمپیٹر جوڑ کرے یا رب العالمین اللہ پا دی کمپیٹر نو باندی اورن راہو لگے اللہ دا مخابراتی سسٹم اللہ تباہ کی یا اللہ انٹرنیٹی انتظام تباہ کی یا اللہ دا پیغمبر دا معجزہ اللہ اگوی تا او خود لے کی او اللہ کریمہ کم ملکون کافران چی زمان زر دردائی کاغذ زمان گا دا مشران زر دردائی کہ دا علماء زر دردائی اللہ کریمہ زرن او دردائی اللہ ملکون زلیل کی خدای دا اگوی دا
بلندی او داد فخر او داد تکبر او داد غرور خبری اللہ پا سوال او فقر باندی بدلی کی اللہ خزان ور باندی راولی اللہ فقر ور باندی راولی محتاجی ور باندی راولی اللہ توفان ور باندی راولی اللہ کم مسلمانان چی دو حضور پاک پا بیدبائی خفا دی اللہ سرد منگی زلو تسلی ملاو کی او پا دی جذباتو باندی اللہ تز منگ راضی شی محبوب تز منگ نراضی شی ابو بکر تز منگ نراضی شی عمر تز منگ نراضی شی ساری صحابہ کرام زمنگ نراضی کی اللہ کریمہ زمنگ دے ٹولو فاخر وقت دا کریمہ نصیب کی لا الہ الا اللہ محمد الرسول اللہ.